السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ دوستو، تحصیل علی پور، ضلع مظفر ڳڑھ دا اے مین ایریا ہے۔ ہیں علاقے دی نسبت نال اینکوں فتح پور آکھیا ویندے اور تحصیل علی پور دا ہک لمبا چوڑا موضع ہے فتح پور۔ تساں ݙیکھ سڳدے وے میری بیک سائیڈ دے اُتے جنگلی ہے اور تساں ݙیکھ سڳدے وے کہ اتھاں کر جنگلی دے وچ اے پاݨی موجود ہے۔ تساں سوچیندے پئے ہوسو کہ پاݨی کتھوں آ ڳئے، دریا دا پاݨی ہے، ہیڈ the پاݨی ہے۔ اساں تہاکوں ݙکھیسوں کہ اتھاں فش فارم موجود ہن، انہیں دا پاݨی اتھاں کر خارج کیتا ڳئے۔ اے فش فارم دا خارجی پاݨی ہے۔ تساں بالکل سین میری بیک سائیڈ تے ݙیکھ سڳدے وے۔ فرینڈ، سموگ دے باعث تہاکوں دھندلا نظر آندا پیا ہوسی، لیکن تساں ݙیکھ سڳدے وے میرے بیک سائیڈ کہ اتھاں کر مچھلی فارم موجود ہے، جیندا تساں بند وی ݙیکھ سڳدے وے کہ اتھاں کر ہک بند کھولیا ڳئے، جیندا پاݨی ایں جنگلی دے وچ خارج کر ݙتا ڳئے۔ فرینڈز، اے انتہائی خوبصورت نظارہ پیش کریندا پئے۔ تساں ݙیکھ سڳدے وے کہ جیویں ہک سمندری نظارہ ہوندے، میرے بیک سائیڈ تساں ݙیکھ سڳدے وے۔ انتہائی پرسکون فضا ہے، انتہائی پرسکون ماحول ساکوں اتھاں محسوس تھیندا پئے۔ اے فرینڈز، اساں انٹرٹین کرݨ واسطے ہک چھوٹی جئی ویڈیو بݨائی ہیسے۔ تساں ساکوں کمنٹ سیکشن وچ ضرور ݙسیسو کہ ہیں ٹاپک they اُتے اساں ویڈیو بݨاؤں، تاکہ اساں تہاکوں اپݨے علاقے دی خوبصورتی، اپݨے علاقے دا خوبصورت منظر ݙکھیسوں۔ اوں ویڈیو وچ اساں تہاکوں فش فارم اور اوندے وچ موجود مچھلیاں جتنی ہوندیاں ہن، انہاں دیاں قسماں تہاکوں ݙسیسوں کہ مچھلی فارم دے وچ کتنے قسم دیاں مچھلیاں ہوندیاں ہن اور انہاں دی فیڈنگ کیا ہوندی ہے، انہاں دی خوراک کیا ہوندی ہے۔ ایندے وچ اساں فرینڈز تہاکوں ݙسیسوں کہ اے رقبہ کتنی ایکڑ دے اُتے مشتمل ہے، جیڑھا کہ فش فارم دے وچ موجود ہے، اور ایندی انکم کتنی ہے، ایندا موسم کتھوں سٹارٹ تھیندے، کیا موسم کوں مچھلی چھوڑی ویندی ہے اور کیا موسم کوں مچھلی کوں نکالا ویندے ٻاہر۔ اور فرینڈز، اساں تہاکوں اے وی ݙسیسوں کہ اتھاں کر مختلف قسم دے چھوٹے وݙے پرندے موجود ہن، جیڑھے کہ پاݨی دے وچ لطف اندوز تھیندے ودن۔ فرینڈ، تساں ساکوں اپݨے اوپینین، اپݨی آراء نال ضرور آگاہ کریسو تاکہ اساں تہاݙے انٹرٹینمنٹ واسطے ہک مزید تفصیلی ویڈیو بݨیسوں۔ تساں ایندا نظارہ بالکل علاقے دا ݙیکھ سڳدے وے۔ انشاءاللہ امید کریندے ہیں کہ تہاکوں اے ویڈیو ضرور پسند آسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال گھنٹی دا نشان ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفکیشن تساں تک ریگولرلی پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خوش رہو، خوش رکھو، اجازت ݙیسو، اللہ حافظ۔